نزخانت قال كخون خليو نعركخاوي متصامد خاون كخون خليو صحف صحيفك ملسكي ملست سئلات كارت فلت أب هيوت أبناء ودات هيوت مالتيو نزخانت قال استيتي صحف صحيفكم أونلاين كم زلانا فلتها ويون بيزي كم زي خونت نارا نافلتك صحف صحيفك لا كسبت ملسلك متصباي مودما كي ملست لها كتقر زلا سمعت كم ذا سمعت زي زخفت سمعت يلا نعهم دق تبعتو حنا نيلكم تتصبايو كي ملست تترف اتاغوال بدحريو بقى جنانا خمسة خانت بقى كفس البلد قال انستيت خمسة خانت محساب تجمرو بدحريو اب عوي ميسترنا مفتاح سرح تاعتيو بقى تاي تصحيف لا يكتم لسلي تخل كما جيرت قريبة يا ينسى قال سي قال باك ودو ازخل كل ميستر يكونكم بدحريو ملسن كتم لسالكم كتبلو اذا هلا خني امش هلا كم زحزنا كيف لتناسي بلبنا جن دول زبل كساب سلك العلا تزاربك هوي أبيدك كساب تأتواسي ولا هندت زاكل دليت كي هالوكا نتاول عبي فقرك كي هالوكا بقى زانا جرزي كساب ترقن صحف دول سوال نجار كبار بقى إدكاف تسلك خانة تخطوك يتوعد بدو حريت وردت كان أجنني خيد ناخاتري إلا أنجل مولو بمولا يغير تاقوال مالجينا محفر زخوانا تقباريو لما عندك كسع موداتا مساين حدا صنيحكم كل التطرح فخص بلا زي التجاننا من ميستر زي حوسن عندما انت قال انستيتي قلت فاكت من لسالك زقبره عند حدا مس ملست وند حدا اكتيف كوين كاغوز ودته كوينكا بوبيلكا بيلكا تتول منقدي سلعلن كخون مصامدكا تخويناون انك وترو انك من لسالك انك تصفلكا بقى مسحات كون كلا حغوستنا كتكون زقبرها كانت تنجنا عند حدا هليكا دما ياو بوبيلكم نفقرا وركبن كتخدو وقعكم انكخون اندحر مملاس يخيل كالا مالت حدا غزي صحف مس ملستلكا كميك تقصلو خم زلكا اندحر زي تفلط جن بقى كم قدما اغنور نخت زغبراين تسامودا تحبيركم نصنحيكم فيديو لايك كبريكم نبرات ناتي تاتلتم قاعد حنمصهم بلوني عدش تخوينكم سبسكرايب غيركم عود فقراوي هوت نكلوكم سيكم بقليلو مالتي بقليلو سبسكرايب غيركم تخاتلوني እሺ ንጓል አንስቲቲ ክትምልሰልካ ናይ ምግባር ሚስጥር አይኮነን ስለዚህ ተስተውዕሉ ወይ ንሕና ደቂ አንስትዮ እዞም ሃይ ከመይለኺ ውዕሎ ከመይ በቃ ተመሳሰልቲ ዝኾኑ ሕቶታት ካብ ሁሉም ኣብ ህይወትና ካብ ዝገጥሙ ወዳት እቶም ንፍቅሪ ዝሓፂና ገለ ጥራሕ ዘይኮነሲ ኢቭን ካብ ቤተሰብና ካብ መሓዙትና ካብ ኩሉ ሰብ ንረኽቦ ብጣዕሚ መሰልቸው ሕቶ እዩ سلچو يزبلنا بقى خميلخ كلا اساون حصر زبله تحانيت بلك اندحر توسن عدل هواتك سلچو تيلوا دما زي ملست الكاري اسقطبل منم اول عليك دليت زرق ነገር منم አይረከበትልካ ስለዚህ ከብስተለመደው አወዳቲኻ ከምቶም ንኻሎት ትገብሮም ናኻውን ተዘለካ استفلي ባህሪ ወይ استفلي ነገር ዘለዎ ወዲና ንፈቱ ንሕና ደቂ አንስትዮ ካብ ካልኦት አወዳት ፍሊልካ ትረየሉሲ ዝኾነ ንጽል ዘብለካ ناي وعلى خازوخنا بحر كله كان يوم ناي وعلى خازوخنا استهل تختل تخون نيكا قالوا تودت بزر أيوهام يجبروا الكابل حسب كيوم من جدي تخيل نحر دا أخوينكا نسوون في الخاكت الرأي تخلن تمساسال بزخوانا خلت بزت أنا قدرت له لك يا تقبلك أنا أخون زلزي إزوم كلت قلت بحكت من لسه قبروات وحفات أنت أيوم زبل هذا نبت حسب كناتوينا قلت فان ختم لسلكها زقبرو أتوم كأندي من قدتات انتايريوم مسلكا حدا حتى وقت محتات هالاي دما أبو أمرأة مسلتات كفتارو مقبار إزوم نقرات زياتهم قوالا نستيتي قطتا قلطيفا كتملسالكا يمس قبرو بقى زحشو بوتا سلازلكا سلازفكرتكا ويون سلاتخبركا قال زي خونسي من انتبع عليلا أبو وشطان زفتر ترتارة ويدما حتو كتملس بمدلاي نابتناي ملسي مسارت سبحان كان السخا نابخا كتصحف كي فوتوات ايا تقدد سلازي ازوم ابرئسا حتو زفترو نقرات تصحي ربيلكا طفقنا يمبال حلفنت دما ناتقايو مغناتو دحري حتو نساون دحر ملسي ازوق عزي بت تكلنيا تخوانا من قدي نكا قصل ناتكا بقات يد اليوم سلازي ازوم حتون مثل زفترو نقرات راح زي كونسي ناتكا عرسمت اممانن وقعنا يمقطال كالتن عدليتيو قطر حدا كتصحف لها كاب زلكا قالات نقول نستيت دما قلطوف ملت انك تهب كاب زقددوا حدا نقردوك حتى كي زبل صحف
በቃ ዘውዝን ጽሑፍ ማለት እዩ ጓል ኣንስተይቲ ከይፈተወት ክትብለካ ዝገብር ጽሑፍ እዩ። ሓደ ኣብ ኣእምሮኣ ዓብዪ ሕቶ እዩ ዝፈጥር። ካልኣይ ድማ ኣለካ ምሽ ከምዚ ዓይነት ወግዒ ንሕና ደቂ ኣንስትዮ ብጣዕሚ ኢና ንፈቱ። ብዛዕባ እንታይ ይሓስብ ይኸውን፣ እንታይ ተፈጢሩ ይኸውን፣ ኣለካ ምሽ ኣብ ርእስና ዝፍጠሩ ብዙሓት ሕቶታት ስለ ዘለዉ ዋላት እቲ ለይንደልዮ ወዲ ዝሕቶ ዝክሓተና ከሎ ኣእምሮና ወዲያው መልሲ ይህብ። ሕዚ መብዛሕትኹም ጓል ኣንስተይቲ ፅሒፍኩምላ መልሲ ዘይትምልስ ወይ ዘይመለሰትልኩም እንድሕር ደኣ ሃልያ ኮይና ኢቭን 3-4 ግዜ ብተደጋጋሚ ፅሒፍካላ ቢዚ ከም ዝኾነት እናተዛረበትካ ዝነበረት ጓል ኣንስተይቲ እዛ ፅሑፍ እዚኣ ምስ ለኣካላ ኢሚድየትሊ እያ ትምልሰልካ። ብጣዕሚ በቃ ሰልችኻያ ክሳብ ዘይኾንካ እዚ ሕቶ እዚ ኣብ ኣእምሮኣ ዓብዪ ነገር እዩ ዝፈጥር። ኢቭን እኳ መንጎኹም ባእስ ተፈጢሩ ተረሓሒኩም ወይ እውን ተቐያይምኩም ልካ ምስ ዝኾነ ክፍተት ይፍጠር እዩ። ከምዚ ዓይነት ነገር እኳ ተፈጢሩ እንተነይሩሲ እዚ ሕቶ እዚኣ ምስ ተሓታ ብዛዕባ እንታይ ሓሲቡ ይኸውን ወይ ብዛዕባ ርክብና ክዛረቦ ዝደሊ ነገር ዶ ይህሊ እንታይ ዓይነት ነገር ዝተውዒሉ እንተዘይኮይኑ እውን ኣብ ሂወታ ተዓዚብካ ዝኾነ ጀጅል ገበርካያ ነገር ከም ዘሎ ዓይነት ስምዒት ንክስማዓ እዩ ዝገብር። ብድሕሪኡ ንባዕላ ክትብል ኣብ ውሽጣ ንዘሎ ሕቶ ክትብል ማለት እዩ ወዲያው ቅልጥፍ ኢላ ትምልሰልካ። ሓደ እንዚኣ እያ ሓደ ሕቶ ክሓተክ ምእባል ማለት እዩ። ብድሕሪኡ ግን እዚ ሕቶ እዚ ኣቕሪብካላ ቅልጥፍ ኢላ ምስ መለሰትልካ እስኻ እትኸይዶ መንገዲ ብጣዕሚ ወሳኒ እዩ። ብድሕሪኡ ወግዕ ዘይትኽእሉ ዓይነት ሰባት ተኾይንኩም እቲ ጉዳይ ብጣዕሚ መሰልቸዊ ንክኸውን ኣብ ሂወት ምንም ዝተፈጠረ ነገር ከም ዘይለን ክትሓስብ ኣለካ ምሽ ክልቲኹም እንዲኹም ኣፀቢቅኩም ትፋልጡ እቲ ዛዕባ ሓሪፍ ንክኸውን ጌርካ ተቐፅሉ ንስኻ ኢኻ ትፈትዎ ትደልዮ ዓይነት መንገዲ ተኸቲልካ ውሽጣ ደስ ክተብል ኣለካ። ጥራሕ ግን እዛ ፅሑፍ እዚኣ ምስ ፀሓፍካላ ቅልጥፍ ኢላ መልሲ ናይ ምምላስ ግዴታ ኣለዋ። እዚ ድማ ብኣይተኣማምን። ካልኣይ ድማ ጓል ኣንስተይቲ እዛ ዘይትምልስ ዘይትፅሕፍ ትበሃል ቁርዕቲ እያ ኢልካ ብጣዕሚ ትፈርሓ ወይ እውን ፅሑፍ ምፅሓፍ ሰልችካ ዝገደፍካያ ጓል ኣንስተይቲ ክትምልሰልካ ካብ ዝገብር ሎማዓንቲ እንታይ ከም ዝተፈጠረ ኣይትፈልጥን ዝብል ፅሑፍ ላኸለኽ እዚ ርእሲ እውን ያው ንሕና ወረኛታት ረኾናይ ወረኛታት ክብል በቃ ሓድሽ ነገር ምስማዕ ምርኣይ ገለ ደስ ይዝብለና። ጓል ኣንስተይቲ ምንም ነገር ክሓልፋ ይትደልን። ጽቡቕ ነገር ድዩ ሕማቕ ነገር ድዩ ኣብ ሂወትካ ዝተፈጠረ ነገር ብምሉእ ክትፈልጥ ትደልያ። እታ ኖርማል ፍቕራዊ ርክብ ዘይብልኩም እኳሲ እንድሕር ዝሕቶ እዚ ሓቲትካያ ኮይንካ ብዛዕባ ዝተወግዐ ወይ ዝተሓመየ ነገር ከም ዘሎ ንክመስላ ኢኻ ትገብራ። እንተዘይኮይኑ እውን ያው ኣብ መንጎኹም ሓድሽ ነገር ዝተፈጠረ መሲሉ ንክስማዓ እዩ ዝገብር። ስለዚ እዚ ሕቶ እዚ ምስ ሓተትካያ እውን ኢሚድየትሊ ከም ትምልሰልካ ርግፀኛ እየ። ሓንቲ ናይ መወዳእታ ቲፕ ክበኩም ያው ክትምልስ ካብ ዝገብራ እዩ እውን ናይ ግድን ክትምልሰልካ ዝገብራ ሎማዓንቲ ሳብ መንገዲ ርኢኪ ኢልካ ተፅሒፍካላ ማለት እዩ። እንታይ መሲለ ርኢኒ ይኾን ከመይ ኢለ ናኸድኩ ነይረ ይኸውን ምስ መንታይ ናበልኩ ነይረ ይኸውን ኣብ መንኡ ቦታ ይኸውን ዝረኣይኒ እዞም ሕቶታት እዚኣቶም ጠቕላላ ብርእሳዮም ዝሰፍሩ። ብድሕሪኡ ኣረ ገሌላ ንክትሓተካ በቃ ትበሪ ክፉት ይኸውን ማለት እዩ። ከም ዝተኸዲንክ ነርኪ ከምዚ ክናውጋዕክ ነርኪ ወይ እውን ምስ እከለ ርኢክ ነይረ ኣለካ ምሽ እንታይ ዓይነት ምስሊ ብርእስኻ ፈጢራ ከም ዝኾነት ክትፈልጥ ማለት እዩ። ዘይትገብሮ ነገር የለን። ርግፀኛ ኮይነ እዩ ዝነግረኩም። እዘን ቃላት እዚኣተን ተተዛሪብካያ እታ ጓል ወዲያው እያ ትምልስ። ሽዑ መፂኹም ከተመስግኑን ኢኹም። ግን ከምቲ ዝበልኩኹም እዚኣ ከም መጀመሪ እዩ። እዞም ሕዚ ነገርኩም ዘለኹ ነጥብታት መጀመሪ ንክትምልሰልካ መግበር እዩ። ብድሕሪኡ ተቐፅልዎ ዶ ይተቐፅልዎን በቃ ናትኩም በቃት እዩ ዝሓትት። እንድሕር ጎበዝ ኮይንካ ከተቐፅሎ ኢኻ እንድሕር ዘይኮይንካ ድማ ክትወደቕ ኢኻ። ንሳ እውን ኣይትምልሰልካ ኩሉ ብኢድካ እዩ። ኣነ ግን ንክትምልሰልካ እዚኦም ሓሳባት እዚኣቶም ይበካ ኣለኹ። ኣብ ቀፃሊ ካልእ ሓሳብ ሒዘልኩም ክመፅእ ሓቢረኩም ዝፀናሕኩ ሰናይት ነይረ። ክሳዕ መፃኢ ሰላም።